کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اکثر تساں او کم کر ویندے وے جیڑھے تساں کرݨا وی نہیں وے چاہندے۔ صرف اور صرف او کیا ہوندن کہ بعض اوقات اوندے وچ تہاݙے بھراویں دا، تہاݙے والدین دا، تہاݙے رشتہ داریں دا فائدہ ہوندے، تہاݙے رشتہ داریں مین اپݨے پیاریں دا فائدہ ہوندے، ہیں وجہ کنے تساں او کم کریندے وے۔ اگر تساں او کم نہ کرو تے اوندے نال نہ تہاکوں نقصان ہے تے نہ فائدہ ہے، لیکن اوں کم کرݨ نال تہاݙے اپݨے پیاریاں کوں فائدہ تھی ویندے۔ ہیں وجہ کنے او کم ضرور کرݨا پئے ویندے۔ تے لہذا زندگی دے وچ پہلے اساں سمجھدے ہاسے، یار، اے کیا کہانی ہے، کیا گتھم گتھی ہے یار، ساکوں تے سمجھ نہیں آندی ایں چیز دی۔ لیکن ہݨ ایں سٹیج تے آ تے نا ساکوں ہݨ پتہ لڳدا پئے، بندہ جیڑھے پریکٹیکل لائف وچ آندے نا، ہوں ویلے بندے کوں احساس تھیندے کہ بندہ واقعی یار، اساں پہلے ایویں ایں زندگی وچ بڑا ایہو کریندے ہاسے یار، اے فن کریندے ہاسے، لیکن ہݨ ساکوں پتہ لڳدا پئے کہ اے واقعی کجھ کم اینجھے ہوندن جیڑھا بندے کوں خود کوں فائدہ تے نہیں ہوندا، لیکن اوں کم کرݨ نال تہاݙے اپݨے پیاریاں کوں فائدہ ہوندے۔ لہذا ایں چیز کوں مد نظر رکھدے بعض اوقات اساں ایویں اندازہ لا گھندے ہیں، تخمینہ لا گھندے ہیں، یار، اے بندہ نہیں، ایکوں کہیں مجبوری ہے یار، اے بندہ اے کم کریندا پئے۔ لیکن او واقعی ڳالھ ہے، ہݨ اے مجبوریاں ہوندین، ساکوں ہݨ پتہ لڳدے کہ یار، ایکوں اپݨی تے کوئی مجبوری کائنی، لیکن ایندے پچھوں پیارے ٻیٹھن تے ایندے پچھوں اپݨے والدین ہوسن، اپݨے بھرا ہوسن، اپݨی بھیݨیں ہوسن، جیڑھے اینجھے پیارے ہوسن، اپݨی بیوی ٻچے ہوسن کہ جنہیں واسطے اے کم کریندا پئے۔ لیکن اے مجبوری اے چیز کرا ݙیندی ہے۔ بقایا امید کرینداں سارے لوگ تساں ٹھیک ہوسو، وسدے پئے ہوسو، آباد ہوسو۔ تے فروری دا موسم چلدا پئے، دھپیں ہݨ ݙینہہ کوں تے اتنا مثال طور تے دھپ، ہݨ دھپ تے ٻیٹھے نہیں ویندا بالکل چھاں دے۔ اوندے بعد شام کوں وی رضائی والا ماحول ختم تھی ڳیا، آہستہ آہستہ ہݨ تے ایہو چادراں یا کھیس یا اس طرح دے بندہ پیسی۔ امید کرینداں سارے لوگ اپݨی قیمتی رائے دا وی اظہار کریسو۔ خدا تہاکوں رنگ لاوے۔